کوئٹہ پریس کلب ءَ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ راہشوناں تران کتا ءُ گوشتگ کہ گوستگیں روچ ءَ بولان میڈیکل کالج ءَ یک دلپدردیں ویلے پیش اتکا۔ پولیس درستیں روایات پادمال کتگاں، ہاسٹل ءَ نودربرانی سرا ارش کتا ءُ نودربر لٹ ءُ کٹ کتگاں۔ ایس ایس پی آپریشن کوئٹہ محمد بلوچ ءَ گوشتگ، کوئٹہ بروری روڈ سرا واقع بولان میڈیکل کالج ءَ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءُ پشتون اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ نیاما بازیں روچ ءَ چہ جنگ ءُ چوپ بوگا انت۔ گوستگیں روچ ءَ لٹ شاپی ءَ چہ بازیں نودربر ٹپی انت۔ پولیس ءَ 128 نودربر دزگیر کنان ءَ ہاسٹل ہالیگ کتا ءُ کالج دو ہفتگے واستا بند کنگ بوتا۔ کوئٹہ ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ کیمپ ءَ شہیدانی روچ دارگ بوتا۔ اے درگت ءَ بلوچ زالبولاں ہوار چکاں مزنیں کساسے ءَ بہر زرتا۔ دیوان ءَ ہواریں مردماں لوٹ کتگ کہ بلوچستان ءَ بیگواہیں مردمانی گار ءُ بیگواہ کنگ بند کنگ بہ بیت۔ بلوچستان ءِ ضلع دکی ءَ ناشناسیں مردماں تعمیراتی کمپنی ءِ کیمپ ءِ سرا تیرگواری کتا۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ انت، سلاہ بندیں مردماں کیمپ ءُ جنریٹر ءَ آس جتگ۔ دکی ءَ تیرگواری ءِ ویل ءَ پد کیمپ ءَ چہ سئے پوریاگر بیگواہ انت۔ پولیس ءَ گوشتگ، بیگواہیں سئیں پوریاگرانی شوہاز برجاہ انت۔ بلوچستان university of engineering and technology Khuzdar ءَ 11می سالانہ پروجیکٹ کمپٹیشن برجم دارگ بوتا۔ 10 ءَ گیش یونیورسٹیانی نودربراں وتی فائنل پروجیکٹ ءِ نمائش کتا۔ مراگش ءِ ہاسیں مہمان بلوچستان اسمبلی ءِ اپوزیشن لیڈر یونس عزیز زہری بوتا۔ کراچی ءِ دمگ سہراب گوٹھ یونین کونسل 8 بلوچ محلہ سیوریج ءِ آپ ءَ بکتا۔ سہراب گوٹھ ٹاؤن ءِ چیئرمین ءِ نااہلی ءِ سبب ءَ مہلوک ءِ واستہ لوگ ءَ درآیگ باز مشکل انت۔ مہلوک جنجالانی آماچ انت۔ ایرانی ثقافتی مرکز خانہ فرہنگ کراچی ءَ فلسطین ءُ لبنان ءِ شہیدانی یاد ءَ شاعری ءِ دیوانے برجم دارگ بوتا۔ دیوان ءَ خانہ فرہنگ ءِ ڈائریکٹر جنرل ڈاکٹر سید طالبی نیا ءَ ہوار شاعرانی مزنیں کچ ءَ بہر زرتا۔ دیوان ءَ علامہ اقبال ءِ نماسگ آزاد اقبال ہم ہوار بوتا۔ اسلام آباد ءَ لوک ورثہ ءِ دود ءُ ربیدگی میڑہ برجاہ انت۔ بلوچستان ءَ سیادی داروکیں ازمکاراں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ بلوچ دود ءُ ربیدگی چیزانی اسٹال جتا ءُ بلوچ دود ءُ ربیدگی جوانیں وڑے ءَ پیش داشتگ۔ شہداد کوٹ ءِ ڈگری کالج ءِ پلاٹ ءِ سرا چیزے سال بیت قبضہ مافیا ءَ قبضہ کتا، بلے اے بابت ءَ سرکار ءُ محکمہ وانگ ءُ زانگ سندھ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ وانگ ءُ زانگ ءِ محکمہ ءُ دمگ ءِ ایم پی اے نادر مگسی ہم بے توار انت۔ پیمرا واکدار ءَ گوشتگ، اے وہد ءَ 32 شہراں ریٹنگ میٹر کار کنگ ءَ انت۔ چیئرمین پیمرا ءِ سروکی ءَ دیوان بوتا۔ دیوان ءَ چار ایکس آفیشلانی ممبراں گوں اتھارٹی ءِ 13 ارکان ہوار بوتگاں، چشکہ انوں ہپت ارکان نشست ہالیگ انت۔ کمیٹی ءَ گوشگ بوتگ کہ پیمرا ٹی وی چینلانی لائسنس بولی وسیلہ ءَ داں۔ سندھ ہائی کورٹ ءَ 2015 ءَ چہ گار ءُ بیگواہیں شہری ءِ گمشدگی ءِ درخواست ٹہینگ بوتا۔ 2015 ءَ چہ گار ءُ بیگواہیں شہری ءِ بازیابی ءِ درگت ءَ درخواست گوشدارگ بوتا۔ درخواست کنوکیں وکیل ءَ گوشتگ، محمد اسلم 2015 ءَ چہ تھانہ شارع فیصل ءِ حدود ءَ گار بوتا۔ پنچ ناشناسیں مردم لوگ ءَ چہ چست کنگ بوتگاں، اشاں چہ چار مردم واتر لوگ ءَ اتکگاں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ نیشنل ایکشن پلان ءِ جوڑ کنگ ءِ بابت ءَ برزی سطح ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ چیف سیکرٹری بلوچستان ءَ بریفنگ داتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ گورننس ءِ گہتری ءُ ایمنی ءِ بحالی ءِ واستہ حکمت عملی جوڑ کنگ بوگ ءَ انت۔ سرفراز بگٹی ءَ گوشتگ، ناشرکاری ءِ ہلاس کنگ ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ موسمیاتی بدلی ءِ سبب ءَ پاکستان 2022 ءَ تباہ کن ہار ءِ آماچ بوتگ۔ آئی ءِ سبب ءَ ملک ءَ 30 ارب ڈالر ءَ گیش تاوان بوتگ۔ باکو ءَ کوپ 29 کلائمیٹ ایکشن سروکیں دیوان ءَ تران کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، موسمیاتی بدلی ءَ چہ پاکستان ءَ تاوانانی دیمپانی بیت انت۔ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ گوشتگ، دنیا بدل بوان انت، وہد ءِ ضرورت ءِ ردا مارا وتا بدل کنگ لوٹیت۔ میان استمانی چیلنجانی گرودار بابت ءَ مارگلا ڈائیلاگ سیمینار ءَ چہ تران کتگ۔ یوسف رضا گیلانی ءَ گوشتگ، دیمروی چیلنجانی اجتماعی بصیرت ءُ دانش ءَ گوں مقابلہ کت کنیں۔ آئی ءَ گوشتگ کہ فلسطین ءَ نسل کشی ءِ رد برجاہ انت، عدم عالمگیریت ءِ سبب ءَ دنیا ءَ نوکیں اتحاد جوڑ بیگ ءَ انت۔ نوکیں اتحاداں اقوام متحدہ، ڈبلیو ٹی او وڑیں میان استمانی ادارہانی وڑیں ہم پشت ءَ یل داتگ انت۔ میان استمانی طاقتانی میان ءَ مقابلہ ءَ چہ دیمروی پذیر ملک اثرمند بیگ ءَ انت۔ میانوالی ءَ دریائے سندھ ءِ دپ ءَ درقانونی سور شوہاز کنوکانی ہلاپ پولیس ءَ کاروائی کتگ۔ کالا باغ پولیس ءَ 50 مردمانی سرا مقدمہ درج کنان ءَ چار مردم دزگیر کتگ۔ پولیس ءِ ردا گرفتار ملزماں چہ ہیوی مشینری ءَ ہوار کونچگ ءِ سامان تحویل ءَ زورگ بوتگ انت، چوشکہ اے بابت ءَ گیشیں پٹ پول برجاہ انت۔ کراچی ضلع غربی ءَ گوستگیں 2 ماہ ءِ نیام ءَ آپریشنانی پولیس ءَ تفصیلات شنگ کتگ انت۔ پولیس ءِ ردا ڈسٹرکٹ ویسٹ ءَ گوستگیں 2 ماہ ءِ نیام ءَ 34 ءَ گیش سرچ اینڈ کوپنگ آپریشن کنگ بوتگ۔ 36 پولیس مقابلہانی تہا 19 ملزمان جنگ بوتگ، 36 ٹپی بوتگ، چوشکہ 61 ملزمان دزگیر کنگ بوتگ۔ اے نیام ءَ اسٹریٹ کرائم ءُ ایدگہ جرائم ہوار 187 ملزمان دزگیر کنگ بوتگ۔ پولیس ءِ ردا دزگیر ملزماں چہ اسلحہ، موبائل فون ءُ منشیات برآمد کنگ بوتگ۔ مالاکنڈ ءِ بازئی ءِ دمگ شاہکوٹ ءَ ناشرکارانی ہلاپ سی ٹی ڈی ءَ کاروائی کتگ۔ سی ٹی ڈی ءِ ردا کاروائی ءَ سئے ناشرکار کشگ بوتگ۔ دمگ ءَ سرچ آپریشن ہم کنگ بوتگ۔ سرچ آپریشن ءِ نیام ءَ نزیکیں دمگ ءَ یک ناشرکارے لاشے ہم رستگ۔ سی ٹی ڈی ءَ چاریں لاش تحویل ءَ زرتگ انت۔ کراچی ءَ موسم ءِ بدلی بوگ ءَ چہ یک رندے پدا وائرل انفیکشن ءَ تیزی اتکگ۔ ملیریا ءُ ڈینگی کیساں تیزی بوان انت۔ طبی ماہرین ءَ شہر ءَ ملیریا ءُ ڈینگی کیسانی سبب ءَ ہسپتال ءَ ہوار ایدگہ جاہاں اسپرے مہم ءِ لوٹ کتگ۔ میان استمانی مالیاتی فنڈ، I am F, ڈل ءُ پاکستان واکدار ءِ نیام ءَ مذاکرات ءِ رد برجاہ انت۔ I am F ءِ لوٹ انت کہ پاکستان دری سرمایہ کاراں پروفیشنل وڑا ٹریٹ بکن، چوشکہ مشن ءَ revenue short fall, national fiscal packet ءُ گردشی وام ءِ سرا تحفظات درشان کتگ انت۔ I am F mission ءَ گوں F B are revenue short fall ءِ مذاکرات بوتگ، نیشنل فسکل پیکٹ، توانائی پڑ ءَ گردشی وام ءُ فنانشل سیکٹر ءَ ہم عالمی میان استمانی فنڈ ءَ گوں مذاکرات بوتگ انت، چوشکہ trade and tariff system, retailers scheme, reforms ہم مذاکرات ءِ بہر انت۔